من نام جان بی بی ایں۔ من نشتگاں پرانا ملا بندا۔ او ما ہمے غریبی ایں، میدی ماتی ایں، میدی زالی ایں۔ ہمیشیں کہ ما وقت زمانگا مئے مید شر بیتگاں، مئے پت و پیروکاں چہ شر بیتگیں، ما آباد بیتگیں، شوق بیتگیں۔ ما وتی پتان دمبا گنڈو بیتگیں، کسان بیتگیں، شتو ماہیگ پگتا، ماہیگ پردو با کتا۔ نا، ماہیگ با کتا، روپے دو روپے رستا اتکا وارتا، ماتا داتا، پتا مئیگا ادا وتی روک حق داتگاں، ما نشتا شور ٹانٹار سری چیر داتگاں، پر بیتگاں ماہیگا ما اتکا ہمے چینے کانجلے چین دیر کتگاں، ادگے کورپات، ما پکا وارتگاں۔ او مئے کسانی ءَ ما شوق بیتگیں، ما شتے کوہ، کوہ شوق بیتا، مزہ بیتا، ما لیب کتا، آپ آرتا، عید مئے وش بیتا، خوشی سرا گوستگاں۔ او مئے کسانی آ وقت کو سک وقت وش بیتا۔ او مئے جنیں آدماں، مئے مات بیتا، مئے ماتا غریبی کتا، چیا دریا بیتا، دریا است بیتا، نیست بیتا، بلے لٹ و کنٹی پر نہ بیتا۔ آزاتی آزات بیتگاں، ہوائی روزیگی، رستہ رستہ، نہ رستہ نہ رستہ، گوات بیتا، اور بیتا، بلکہ نہ رستہ، بلے مئے ماتا نپاد دوتکا، او مئے پیرینا، ہمے ماہیگ با کتا، زوریا ماہیگ با کتا، آشایا ماہیگ با کتا، مرتانی وفات بیتا، او بازینی ءَ بزاں آپ با کتا، درنازا مارکیٹا ماہیگ با کتا، بازیں غریبی ءَ گلکا ماہیگ با کتا، بازیں غریبی ءَ کاروبار کتا۔ او مئے مات ادا کہ شپ 3 بجہ پاتکا، پہ یک جالگی آپا شتا کوہ چاتاں، شپ 3 بجہ روچ 8 بجہ اتکا۔ گڑا یک کانڈوے آپ و برکت بیتا۔ پدا منی ماتا ادا چہ ما گونڈو بیتگے، ہمراہ بیتگے، شتگے سمب و سمائلاں۔ یک چات ہمودا بیتگا، یک ٹامبے آپا۔ بلے ہمے آپ ہم برکت بیتا، اللہ عزت داتگا، برکت بیتا۔ نی ما ہمے آپ زرتگا، کار زرتگا، مئے ٹیم شوق سرا گوستا۔ نی کہ ما مزن و لائق بیتگیں، نی ما سیر و سانگ کتا، ابھی اے ٹیم مئے ٹیم شر گوستگاں۔ نی ما ہستے ہمے بیتگیں دریا والا۔ اگاں ما بیمار بیتگیں، مارا حکومت ترقی نہ رستا کہ حکومت مارا ترقی بدنت، وتی بیماری علاج بکنیں۔ گڑا منی چکانی پت بیمار بیت، منی سئے چک وانگ بیت، منی چکانی وانگ خراب بیت۔ یکی زورا، زورا مارکیٹی کتگے۔ یکے بیتا درناز، درناز مارکیٹ کتے چہ ماہیگ ششتا، گنڈویں گنڈویں چک دا 20 روپیہ داتگے۔ یکے زورا بیتا، یکے کئے بیتا، یکے گلک، اے شاہو گلک کتگے، پیربچ کہ ایشانی مات انگا است و سلامت، مات مرتگاں، چک بلے است و سلامت۔ ایشاں وتی چک ہمے نمونے لاپ داتگاں، ہمے نمونے شوق بیتگی بہ زما۔ لاتی نپاد دوتکا، لاتی گد دوتکا، لاتی کری گد دوتکا، وتی چک گوازینتا بلے عزت بیتا۔ انی ما بے عزتیں، شپا ما وابیں، پوج مئے لوگا پتری۔ مئے انی تیاب برتگے، اے تیاب مئے استیں ماہیگ جاگہ بیتا، مدگ جاگہ بیتا، مئے کیکٹے جاگہ بیتا، مئے مشکوئیں ماہیگ جاگہ بیتا۔ واجہ ادر دیما چہ ما زرتا لیب کناں، لیب کناں، داں کہ ما سرکپتگے جنبیل کنڈگا بھی شتگی، لیب کتا۔ خوشی بیتا۔ انی کہ اینے کہ تو کجا روے، کجا کائے، تئی کار کجیں، تئی راہ کجیں، تئی لوگ کجیں، اے نمونہ مارا کس نہ چکتا کہ مئے پتی و پیرکی ملکے۔ اگاں مئے پتی و پیرکی ملکے، مارا کہ تکلیف و تنگے، نی مارا دگہ راہے بدا حکومت۔ ما کجا برویں؟ ما کجا ملکا مارا بزیر منظور بکن، مارا کجا ملکا روان دا؟ مئے ملک ہمیش، مئے پت ہم دکل، مئے مات ہم دکل، مئے برات ہم دکل، مئے گوار ہم دکل۔ مئے زندگانی ما اوں باندا پوشی کل بئی۔ نہ ما استیں تکلیف نہ بیتگیں آ وقت و زمانگا۔ بلے انی ما سک تنگ و تکلیف ایں۔ ما آ وقت سک شوق بیتگیں، مئے گونڈوئیں چک بیتگاں، ترتگاں، لیب کتے، کار کتے۔ انی گونڈوئیں چکی بتری شی آئی برتگی۔ بچکو یک کسانیں بے عقلی بکا، ننکی چکی انگت 30 سال اللہ پاک گوشی کہ آ نہ رسی، آئی عقل مان نی، 10 سال چکن چسکاں۔ یار رندے پیدا کت روگا ملا ماری میں لوگ وازا، ما روگا تا، ما چاراں وازا ما روگا، ایچا گتا بچکی ادا، ای چوکا، کہ میں دھرنا جا گیا۔ گتا بچکی گوشی شناسی کارڈے بدے، شناسی کارڈ، یا تی شناسی کارڈے ای ما رستاں۔ مگو تئی قانون توکا ایشی شناسی کارڈ عمر استیں، ای 11 سال، 12 سال چکیں۔ اگاں تئی قانون توکا استیں، بالکل بدی منا سرا کن۔ کسے چی ایں؟ مگو منی ہچ نہیں۔ بلے منی گوار ء و چکے، منی عوام ء و چکے، منی قوم ء و چکے، اے ما خوشی بکن منی قوم تکلیف بہ بی، اے ما خوشی بکن منی ہمسایگ تکلیف بہ بی، اے ما خوشی بکن کہ منی ہمسایگ چک برگ بہ بی، اے من تو خوشی نہیں، اے منی توکا درد پیداک بی، درد۔ ما ہمشام و ہمسا بارکا گریواں، مچا ایلہ چوشیں کار ما بیتے کہ مرچی ہی چکا برگائیں۔ باندا آئی، گڑا منی چکا ہی چکا دریا یا۔ دریا استے ہوائی روزی گی۔ دریا 10 منٹ، 5 منٹ بلائیں بلائیں ماور کشگ نباں۔ اے ادار کشگ و آرگ نباں۔ اے دریا ما گوشی مئے گی اللہ پاکا کتا، مئے میراثی کتا، مئے ملکتی کتا، ہر کسا وتی کارا، ماہیگ والا وتی کارا، گلکاری والا وتی کارا، استا وتی کارا، زرگر وتی کارا، ہرچ وڑ کار والا، دکان والا وتی کارا۔ مئے پتی و پیرکی دریا بیتا، ما دریا زرتا، دریا مئے بیتا، ما نزانتا ظالم، ظالم چتو با کتا، ایشا مار تو ہمیں درگیج، تو ہمیں عوام آیا بری جست کن بگو، اے با بیتا پلا مردم با کتا، عوام بھی صحیح نہیں۔ ملک باز دزی بئیگئیں، عوام صحیح نہیں۔ ہر کا کہیں دستخط بدے، پلانی بدے، ترا ڈی سی پیسہ داں، ترا پلانی پیسہ داں۔ اے مردم حیوان بیتگاں، بلے نی حیوانی وقت ہلاس، نی موبائل ہستے، نی چوشیں ہستے، نی حیوان نبی مردم۔ دعائے روچا آ منی ماتا پیرین گو، گوشی ہمیں بتلے جتی بلوچی، بلوچی بتلے جتی، گوشی پہ دگہ مردے کشارا لیڑا تئی وشبار نبی، پہ گور نشتگیں دکان بوت آتار نبی۔ اشیا گوشتا ہر وقت ما لیڑے آ کشنتی، ما رونانی نی بلے رنتے نہ کنیے۔ نی تو وشبار نبے، نا؟ نی ہمے واسطہ ہمے عذابی چک برتا برزا جتگنتے۔ ما مرچی گل بیتگیں، ما تا بے مرچی خدایا مارا روزیگی داتا۔ ما ٹیل والانی وامداری، ما دکان والانی وامداری، دکان والے مارا وام بھی نہ داتا۔ مارا وام نہ داتا کہ بالکل ما نشتہ شپان نیمہ گریتا۔ اے اللہ تو واسطہ وت راہ دگے۔ نی دکان والا ہی مارا وام نہ دے گئے۔ شو دریا والا شمے ذمہ ما نظیر، پہلا والا نہیں، اور پہلا والا نہیں مارا کس نظیر کے نوکریا۔ گوڑا ما ہمیں انچو تو روچ گوازینتگاں، روچ شپ اللہ ء گوستگاں۔ اگاں تو مرچی کباب کا یک گوکے کش، ما اشکی پیمازی من دیم نی، اللہ پاک منی روچا گوازینی۔ نہ اللہ پاک منی روچانی گوازینوکی۔ گڑا منی روچ گوستگاں۔ پدا ہمے چکانی گپ ء اتاں، پدا چک اتکاں، چکا چہ گوشی کجے بڈ لیٹے دگاں، بیا تئی چکا ما دیما کناں جناں۔ تئی لاپ سوچی نہ، بس لاپ سوت کنی میں دست نہ رستا۔ مئے ملکا سر مان نہ بیتا۔ مئے ملک ء سرا مئے واسطہ ہچ نہ کتا، ہچ، ہچ، یک روچ، ہاں، ما ٹانس ستکا، ما جنین بیتگی، بالکل ما جنین بیتگی، چندہ کتا، ٹانس پیسہ داتا، ٹانس ستکا نا، ما ٹانس بالکل پیسہ داتا۔ تو مردم لوٹے، مثلا مردم گواہی دے، ہاں، لاپ نہ بیتا، ما شتگی لائن ء اوشتاتگی۔ روچ سرا، روچ سرا اوشتاتگی، پوجی اتکگا نا، چچ ما لگت داتا گوستگا۔ ایش مارا ہمے نمونہ پوجیاں بیم داتا، وتی ترس داتا کہ ہم اے مردم ہچ مگوشاں۔ یا ہرچی ما پوج کنیں، ما اے ہچ مگوشاں۔ ملک مئیگیں، ما بلوچانیگیں، تئی نئیں۔ تو اتکے مئے سرا چو ظلم کنگا ئے۔ حکومت گوشی، ما شمئے عوام واسطہ اے پوج روان داتا، اے پوج شمئے حفاظت ایں۔ بلے پوج مئے حفاظت واسطہ روان نہ داتا، پوج مئے جنگا روان داتا۔ پوج مارا جتا، گڑا یک روچے بیتا۔ یک روچے بیتہ، منی اتکاں لوگا، منی نشار گوشی، او اماں، تو منی ہمے برو، مردم تئی زینب منی نیمہ روان دات، ہر وقت روان دات ای نفر نہ۔ گو تو برو، اگدم گو من نرواں بازار، تو گوشی تو برو۔ من شتگاں چاراں پوجا گونے پستول، ہمے کائکاں ٹائراں بشت کنگا، منی چکے بشت بیتا، ما اے دیتا، نیمہ گڑا ہما منی رگ اتکگا، نہ گڑا من گو نہ میرا نہ زندگ بیا۔ نی ما یک کاری رواں گوں، نی ما ہمودا کو کوکار، گوشی بنند منی صاحب کئے۔ من گوشت کہ تئی صاحب بیا، من اتکا گیٹ دپا وپتا۔ گیٹ دپا وپتا، منی براس زار گیا، تو انچا پبلک تو کتا گیٹ دپا وپتگاں۔ من نی مجبوراں، حکومت منا کشگا ایں۔ منا ملک نہیں، منا لوگ نہیں، منا شہر نہیں، من جلا وطن، منا جلا وطن واسطہ لوٹگا ایں۔ منی حق ء گپ نہ کنگ ء کہ منی ملک ء من چہ ووٹاں زیرگ ء آں۔ تو بادشاہ من بئیگ ء ہمیشی نشتگی من نماز ء پوج پدا ترک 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 پترت لوگا ارمالی پک کتگاں، جنیں آدمانی ہر چیزے بیتا یا یک کتا ہزار چیز شرین و ہرابین ہر کباٹانی توکا مانے یا یک کتگاں، گد مر دور داتگاں۔ اے مئے عزت بلوچانی۔ اے مئے بلوچانی عزت پٹانے و نہ نشتہ۔ ما وشتے مئے ہستیں سربرا پٹانے، مئے بلوچ عزت نہ دارگی۔ بنگالی مئے بلوچ عزت، بلوچے، بلوچ، بلوچ، گڑا مچا شومیں بلوچ ہمائے، نقصیں بلوچ ہمائے کہ چانو پنڈ ہمائے، لوڑی گمائے، کاسک چٹ۔ انی مارا شپا واب نی۔ اگاں مئے چک راہی سرا روگایاں، گوشی گتگ ات برتگ انت۔ اگاں ادا پترتگاں، انچیں کار دور، انی مارا عزت نی۔ مارا تو بلوچاں جست کنگا کہ شما عزت چی ایں؟ پیسرا ما غریب بیتگیں، ما پشکاں پچ جتا ماتانی گورا بیتگاں، بلے ما عزت باز بیتا۔ اللہ پاک مارا عزت داتا، وقت ہمایاں، امروز ہمائیں، شپ ہمایاں، روچ ہمائیں، بلے ہمیں ظالم ایمان، بے ایمان، اے در بدل بیتگاں۔ دگہ شپ روچ اللہ پاک ہمایاں نا۔ نی ما انی چتو مئے چک رو مئے تیابا۔ ساعتی ءَ بعد جتگاں تئی روان داتگ ءَ۔ کارڈ، شناسی کارڈ چارتگ ءَ، انچیں اللہ پاک ءَ چہ پنچ لنکک پیداک کتا۔ اے پنچیں لنکک ءِ توکا بچا کمی گیشی بھی استیں۔ انچیں مردم توکا ایمان بھی استیں۔ انچیں مردم بے ایمان ایں۔ گڑا انچیں شریں بھی تئی کارڈ چارتا بچک روان داتگاں۔ انچیں بے ایمان کہ بیتا کارڈ آپ ءَ چول جنگ ءَ دریا ءَ برزے نہیں۔ آ در سوری چوچوکا، انچو دور داتگی۔ دور داتگی شتا آپ ءَ برتا۔ پدا کہ دومی رندا نہ شتا، چک شدا مرگ بیتا، چون برو من دا جا۔ جا پدا جا کہ لیس اتوی کشتا، پدا جا کہ شناسی کارڈ کشتا، پدا چوی کتا، ٹوکن گونے گونے، ٹوکن گونے، پدا بورتی رندا داتگی، بورتی رندا داتگی، برو اچ گیر بیار۔ گڑا برستا برزا لٹ پہ لٹ کتا، کوہ چی کتگی، چرسی با کتا، شرابی با کتا۔ اگاں دگہ نشائی کتا، اگاں دگہ خرابی کاری کتا، اگاں دزی کتا، وتی لاپ ءِ واسطہ شتا، ماہوری گونے۔ انی کہ مئے بساتیں، انی و شما اگاں آ نیتگا، بلے انی نی و دیتا ما۔ نی ما درساں سمجھگا دیتا، نا مارا کارچے گونے وتی ماہورانی گیشینگا کہ مئے ماہور برا، دریا رواں ما گیشین نے۔ وقت ایمان بیتا، تئی لوگ اگاں نہ بیتا، مرچی شام نہ بیتا، اے منی وتی سرا کپتا، شام نہ بیتا، گڑا ہمسایگا چارتا، مرچی چکان پہ تنگیں، تکلیفیں، نادراہیں، اوں چچکے چکی چار پنچ گونے تو وارتا، چیزوکے آئی آرتا داتا، آئی داتا، دنیا گوستا، فکر نہ بیتا۔ انی اڑکئی کچک نہیں، اڑکئی کچک وقت مردم وارتا، انی اڑکئی مردم۔ مردم اڑکئی ہیں، کچک نہیں اڑکئی۔ اڑکئی ہمشی بیا 2000 ونڈے میدان رواں۔ بیا 100 روپے ونڈے میدان رواں۔ اڑے بنندے وتی اللہ سرا، اللہ شمارا وت داں۔ اگاں کہ حکومت دئیگی ہیں، حکومت سرا فرض ہے کہ منا بداں، اگاں نہ داں، قیامت اللہ یک کنتی۔ من قیامت سرا یل داتا حکومت کولے مردمانی۔ ننکانی وانگ را بیتا، حق و اقبال شمئے بڈا بہ باتاں۔ اللہ حق زیرا۔ من ننکیں چک ءَ کشتگ ءَ وتی وانگ ءَ چہ من دریا بروے۔ شمارا بے حق بگراتا۔ شما زندگ، زندگ عذاب بہ باتے۔ شما زندگ شالا سبز مباتے۔ سبز شما مباتے، مئے دعا ہمیشی مارا گونے شما سبز مباتے۔ اے ننک ما کشتگا، ننک دریا۔ 12، 13 سال چکے کہ پنچ وانتا کہ چار وانتا۔ کشتگا چی کنا؟ کاپی لوٹا، قلم لوٹا، بستا لوٹا، دگہ ملک نے کہ حکومت دا۔